अस्सलाम वालेकुम फ्रेंड, क्या हाल चाल है? ठीक ठाक हो? अल्लाह के करम से आप सब ठीक होंगे, खुश होंगे, आबाद होंगे। अल्लाह ताला आप सबको ढेर सारी खुशियाँ नसीब फरमाए। जहाँ रहो खुश रहो, आबाद रहो। फ्रेंड, आज हम आपके लिए एक वीडियो लाए हैं जिसमें हम बताने वाले हैं कि लाड़काना शहर की जो बकरा मंडी है उसमें बकरों के क्या क्या रेट हैं। हम आपको वो रेट बताने वाले हैं और बकरे दिखाने वाले हैं। जिस भाई को भी जो बकरा पसंद आए वो यहाँ से ले सकता है। चलिए फ्रेंड, आपको बताती हैं कि ये जो बकरे हैं उनकी जो लाड़काना शहर में अभी ये प्राइस चल रही है, उनकी प्राइस ये है कि 20,000 से लेकर 60,000 तक आप बकरा ले सकते हैं। जिस भाई को ये बकरा चाहिए वो यहाँ आ सकता है, वो ज़रूर यहाँ से बकरा ख़रीद सकता है। चलिए फ्रेंड, आपको दिखाते हैं जो प्यारे प्यारे बकरे हैं, वो आप देखिए। आपको जो बकरा पसंद आए आप यहाँ से ले सकते हैं। भाई, असांजो दोस्त सुधीर अली साईं मोहम्मद साहब। गंजो वारे कान्हनि खे। भाई, छेला वठण आयो आहे हिते। छेलो त सम्झ नथो अचे ڪهڙو وٺان। ڇيلا ڏسي ڏسي ٿڪجي پيا آهيون۔ رقم آهي وڏي، غريب ماڻهو ڪاڏان ڇيلو وٺي بابا؟ ڇيلي جا ٻڌائين 50,000، 40,000۔ بابا، ڪٿي ويندو اسان؟ 10,000 ۾ ڇيلو، 15,000 ملي اسان ته غريب وٺندو نه، ۽ 50-50,000 ڪٿان آڻيندو بابا؟ اهو ئي نه پتو اسان جو پاءُ کائون يا ڇيلو وٺون۔ غريب ماڻهو هاڻي ڇيلو وٺي يا ڇا ڪري؟ بابا، پاڻي ته پيار يار کي، پاڻي ته پيار گلاس دوست اسان کي۔ مهرباني ادا ٺيڪ، مهرباني۔ اسان جو وڊيو ڀريو ٿو ها، اهو ئي مسئلو آهي نه۔ 50,000 ڇيلو آهي، 40,000 ڇيلو۔ دوست ته وڊيو ڀر پاڻي جو پياري سڀ دوست کي ته ماڻهو ڇيلا وٺي استاد، 50 ڇيلو رپيا۔ ها سائين، واهه، 50 رپيا۔ بادل سائين، 30 رپيا سائين۔ غريب جي خدمت۔ 30 رپيا يار، مهانگو نه آهي؟ مهانگو نه آهي، صحيح آهي۔ مٺايون، ڳڙ، کنڊ، بادام، پستا، الائچي، ڦوٽو، ڪارو مرچ، سڀ شيون اٿو سائين۔ هر شيء سائين۔ نالو ڇا آهي سائين توهان جو؟ نالو سائين سردار علي ڀيو۔ سردار علي ڀيو۔ سردار علي ڀيو۔ جي بابا۔ ڪاٿي ويٺا آهيو؟ ڳوٺ عمر ڀيا گريلو۔ گريلي ۾ جي سائين، تعلقو باقراڻي، ضلعو لاڙڪاڻو۔ اڇا، پوءِ هتي ڪيئن آيو؟ هتي بس منجهند جي روزي، اٽو کائڻ کان ڪونهي گهر۔ اٽو کائڻ کان ڪونهي۔ اٽو کائڻ کان ڪونهي۔ جي سائين۔ پوءِ ڇا ٿا ڪيو هتي بابا؟ هن مهل گذارو آهي بابا، ساجل بادام جو۔ ساجل وي آءِ پي آهي۔ ساجل 6,000 پيور آهي، اوريجنل آهي۔ ها، هي سائين ڏسو، ٿاڌل کپايو ٿو دوست اسان جو۔ ها سائين۔ ڀلي بابا، ڀلي۔ هوا لڳي پئي، امي ٺيڪ آهي۔ توهان پاڻ ڪير بابا؟ ها، ڪيميرا مين آهي يار۔ ٻار مري ويو سائين ابڙو۔ ٿاڌل يڪو توهان جي هوندي آهي يا هتي پڙي جي ڪري لڳي آهي؟ اونهارو، سڄو اونهارو هلائيندا آهيون، غريب عوام خدمت غريب جي۔ معنيٰ سانوڻ ۾ جيڪو هلائيندا آهيو هتي؟ ها، يڪو هلائيندا آهيون۔ سيارو سائين اچي گودام جي ٻوري کڻندا آهيون بابا ساريءَ جي۔ اڇا۔ غريب عوام مڙئي پيٽ پالڻو بابا۔ صحيح۔ جي سائين۔ اٽو ٿي ويو 60 رپيا ڪلو سائين۔ 70۔ 70۔ ڇا ڪيون؟ ڳڙ، بادام، معنيٰ پوءِ ٿا۔ هر شيءِ سائين بابا، غريب جي خدمت جام ڪندا آهيون سائين۔ سٺي ڳالهه آهي، زبردست۔ معنيٰ هتي جيئن گرمي لڳي، ڇلو وٺڻ اچي توهان جو، معنيٰ سائين گلاس به پيئڻو آهي هن کي به بابا۔ جاتي 50,000 پئي ته 30 ڀري سگهندو؟ جوس به آرام سان پي وڃي سڪون سان۔ اڇا تارا۔ هي مري چونڪ تي معنيٰ لڳل آهي۔ جي سائين۔ ها سائين، پوتار رڙيون اٿس۔ ها۔ ڇا هن جو گهڻو آهي هن جو؟ ها، 60۔ گهڻو؟ 60,000۔ گهڻو ڪلو ٿيندو؟ 1.5 مڻ ٿيندو گهڻو؟ آرام۔ سڀاءُ سڌير وڻي ٿو؟ هي شيرو گهڻي وارو نه؟ 650. پورو فائنل. جي جي. ادا حاجي صاحب هي جيڪو شيلو آ چاچو ٿو چوي 60,000 فائنل. مڻ جو ٿيندئي. هي مڻ کان مڻ ڪو به بچندو آ. پير پير هي ڍلون ڍلون ته باقي صاحب وري مڻ بچندو ائين ڪير سمجهو. گهڻي شيلو ٿيندو هي پوء پيو. ۽ ڪير آيو توهان پاڻ وا؟ مان مري آهيان وا. اڇا هي ته ڪل مري آهن ڇا؟ جي. ٻيو ڪو واپاري نه آيو آهي؟ بگٽي به آهن پرتي. مان ڇيلا پريان بگٽي آهن؟ اڇا هن جو فائنل 60,000 آهي. ٻيو گهٽارو ڪهڙو اٿو؟ گهٽارو هي به آهن. آخري ڪيتري تائين؟ آخري آخري. آخري 22 23. 22 23. هن جو 60 آهي. جي. ٻيو ڪو 35 40 جو؟ آهن. اسان وٽ نه آهي، پرتي آهي. توهان وٽ نه آهي؟ گهڻا آهي نه ائين؟ ها گهڻا. سڀ گهڻا آهن نه؟ ها. هي جيڪي ڏند آڏو وڏا اٿس ڪڏهن ٻه. وڏندو نه وڏا جيڪو بڙاندو. هڪ جيڏا هجن 55 لاک نه مان پاڻ ئي آهيان. کيرو آهي؟ ها. نه جي کيرو آهي ته پوءِ ٻه هجن. نه سائين نه آهي. هي قرباني لائق نه آهي. هڪ ڪن ٿا هڪ نٿا ڪن. جي ڪچي ته هن جائز آهي. هڪ جيڏا هڪ جيترا آهن. عمر ۾ هڪ جيترا آهن. اهو ڇا جي ڪري عمر ۾ هڪ جيترا وڏا پوءِ مالڪ جي هٿ ۾ آهي. ٻه پنج ڀائر هڪ قبيلو ته هڪڙو ڪڏهن هلڪو هوندو ڪنهن جي هٿ ۾ آهي. مالڪ جي هٿ ۾. هڪڙو بادشاهه هوندو آهي. ها. ها.